بیگواھیں غلام مصطفی بلوچ ءِ چک ءَ گوشتگ، اگاں مئے پت جنگ بوتگ گڑا مارا آئی ءِ لاش دئیگ بہ بیت۔ گوستگیں روچ ءَ تربت ءَ سیکورٹی فورسز ءَ گوں جنگ ءَ جنگ بوتگیں 10 مردماں ہپت ءِ پجار بوتگ، سئے زانگ نہ بیت۔ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بلوچستان مالی مشکلاں دچار ایں، ہمینچو زر نیست کہ کارداراں پگار دات بکنیں۔ مناں چہ آساپ آن لائن ءَ شرف شاد۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بجیں، روچ جمعہ ءُ دسمبر ءِ 2 تاریخ ایں۔ دلگوش کنے سرجمیں ہالاں۔ بیگواھیں غلام مصطفی بلوچ ءِ جنکیں چک ءَ گوشتگ، اگاں مئے پت جنگ بوتگ گڑا مارا آئی ءِ لاش دئیگ بہ بیت۔ کوئٹہ ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ منی پت 15 تاریخ ءَ 2016 ءَ چہ آواران ءَ بیگواہ کنگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ برات جمیل احمد بزنجو ءَ گوشتگ کہ شمئے پت بیران بوتگ، گڑا نوں مئے لوٹ ہمیش انت کہ آئی ءِ لاش مارا دئیگ بہ بیت۔ غلام مصطفی بلوچ ءِ چک ءَ گوشتگ کہ آئی ءِ پت مشکے ضلع آواران ءَ گوں دو سیاداں گرگ ءُ برگ بوتگ۔ آ دوئیں 2 ماہ ءَ پد یلہ داتگ انت اش، منی پت انگت ءَ گار انت۔ بلدیاتی گچینکاریانی وہد ءَ سروزیر ءِ برات میر جمیل بزنجو، پیسریگیں ناظم نصیر بزنجو مئے میتگ ءَ اتکگاں، گڑا مئے کماش ءُ مستراں ہمے شرط ایر کتگ کہ غلام مصطفی بازیاب کنائینگ بہ بیت، گڑا ما ووٹ دئیں۔ دوئیں راہ قول زبان کتگ۔ گچینکاریاں پد مارا گوشگ بوتگ کہ آ جنگ بوتگ۔ تا اے وڑیں گپ پیسرا ہم بوتگ کہ رندا پدا ہمے مردم زندگ بوتگاں۔ آئی ءَ گوشتگ کہ من چہ انسانی حقانی گل ءُ میان استمانی فورم ءَ اپیل کناں کہ منی پت ءِ درگیجگ ءَ وتی کرد ءَ پیش بداراں۔ غلام مصطفی بلوچ ءِ جنک ءِ پریس کانفرنس ءَ وائس فار بلوچ مسنگ پرسن ءِ رہشون ماما قدیر ءُ ایدگہ جنین موجود بوتگاں۔ ہوشاپ واقعہ ءَ ہپت مردم پجارگ بوتگ، سئے ٹیچنگ اسپتال ءَ انت۔ ہالانی ردا گوستگیں روچ ءَ تربت ءَ سیکورٹی فورسز ءَ گوں جنگ ءَ جنگ بوتگیں 10 مردمانی میت ٹیچنگ اسپتال تربت ءَ رسینگ بوتگاں، چہ آہاں ہپت پجارگ بوتگ، سئے انگت ءَ اسپتال ءِ مردہ خانہ ءَ ایر انت۔ ہما کہ پجارگ بوتگاں، آ کس ءُ وارثاں دزگپتگ ءُ برتگاں۔ اسپتال بنشون ءِ ردا پجارگ بوتگین عبدالصمد، کمبر ءِ محمد حسین جہمنند کولواہ، جاوید ءِ جلال محمد عثمان جہمنند بالگتر، رحمدل ءِ عبدالوہاب جہمنند ہوشاپ، نواز ءِ سبزل جہمنند بلیدہ، حارث ءِ غلام جہمنند بالگتر، شعیب ءِ میاں جاہ محمد کولواہ، جلیل شیر ءِ شیر محمد جہمنند ہوشاپ ہواراں۔ انگت ءَ سئے لاش زانگ نہ بوتگ کہ کئیگاں۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بلوچستان مالی مشکلاں دچار انت۔ بلوچستان ءَ این ایف سی ایوارڈ ءِ 10 درسد کہ گیشینگ بوتگ نہ رستگاں۔ اگاں این ایف سی ءِ گیشینتگیں 3 ماہ ءِ فنڈ نہ رست انت، کاردارانی پگاراں ہم دات نہ کنیں۔ گیس رائلٹی ءِ حساب ءَ مرکز ءَ 40 ارب ءِ وام دئیگی انت، صوبہ ءَ ہما منصوبہانی سرا کار بوہگا انت، پہ آہاں انگت ءَ 70 ارب کلدار داتگ۔ گوں احوالکاراں تران کنان ءَ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مالی بحران چہ حد ءَ گوزان انت۔ اے سال ءَ بلوچستان ءَ 45 ارب چہ مرکز ءِ نیمگ ءَ رسگی بوتگ۔ صوبائی حکومت ءَ ہمے حساب ءَ وتی منصوبہ جوڑ کتگاں۔ ما چہ وفاق ءَ وتی آئینی بہر ءَ لوٹگا ایں۔ وفاق ءَ گیس ءِ 40 ارب کلدار کوہنیں وام ہم پر انت۔ بلوچستان ءَ ہئور ءُ ہاراں حکومت ءَ 8 ارب کلدار داتگ، سروزیر ءِ ریلیف فنڈ ءَ بس 1 ارب کلدار جمع بوتگ۔ ہالانی ردا بلوچستان حکومت ءَ ہئور ءُ ہاراں اثرمندیں مردمانی کمک ءُ بحالی ءَ انگت ءَ 8 ارب کلدار ءَ گیش ہرچ کتگ۔ چہ ایشاں پہ پی ڈی ایم اے ءَ 3 ارب 57 کروڑ، کشت ءُ کشار ءِ شعبہ ءَ 2 ارب ءُ نیم کلدار، پہ آبپاشی ءَ 99 کروڑ کلدار، مواصلات ءُ تعمیرات ءَ 70 کروڑ، پبلک ہیلتھ ءِ واستہ 71 کروڑ 70 لاکھ، بلدیات ءَ 11 کروڑ، جان سلامتی ءِ شعبہ ءَ 10 کروڑ ریلیز کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ اثرمندیں دمگاں ہار جتیں مردم انگت ءَ بے سر ءُ سامانی ءَ نشتگاں۔ زانگ بیت کہ بلوچستان ءَ اے سال ءَ بش ءِ موسم ءَ ہئور ءُ ہاراں 336 مردم بیران، 187 زدگ، 2,42,000 لوگ تباہ بوتگ۔ چہ ہئور ءُ ہاراں 2300 کلومیٹر روڈ، 58 پہل پرشتگ۔ 4,35,000 مال ءُ دلوت مرتگ ءُ 4,75,721 ایکڑ زمین ءِ کشار تباہ ءُ برباد بوتگاں۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مالی بحران ءَ مزن وزیر ءِ دیما کاریں، باریں آ چے گوشی۔ خضدار ءَ دزی ءُ ڈونگی ءِ واقعہ ءَ گوں مات ءُ چکے ءَ چار مردم زدگ بوتگ۔ ہالانی ردا خضدار ءِ میتگ کوشک ءَ سی پیک روڈ ءَ دزاں راہ بستگ ءُ مردماں پلگ ءَ بوتگاں۔ مردماں مزاحمت کتگ ءُ دزاں فائر کتگ، چریشی ءَ چار مردم ٹپی بوتگ۔ لیویز فورس ءَ یک دزے گپتگ ءُ ایدگہ شپ ءِ تہاری ءَ تتکگ ءُ شتگاں۔ چریشی ءَ پیسر لیویز پورساں ہال ءَ رستگ کہ دزاں راہ بستگ ءُ مردماں پلگا ہاں، گڑا ڈپٹی کمشنر خضدار ءِ حکم ءِ سرا لیویز فورس ہما جاہ ءَ سر بوتا ءُ لیویز فورس ءَ دزانی سرا تیرگواری کتا۔ کوئٹہ ءَ پولیس ءِ سرا ارش ءِ کیس ءِ ایف I R نبشتہ کنگ بوتگ۔ ہالانی ردا کوئٹہ ءَ بلوچستان کانسٹیبلری ءِ وتکش تراک ءِ case S H O airport تھانہ ءِ مدیت ءَ بندش جتگیں گل ءِ ترجمان ءِ ہلاپ ءَ نبشتہ کنگ بوتگ۔ زانگ بیت کہ کوئٹہ ءَ پولیس ءِ گاڑی ءِ سرا ارش ءَ چار مردم بیران ءُ 27 زدگ بیتگ۔ پولیس ءِ گوشگ انت کہ پولیس ءِ کارندہ پولیو مہم ءِ ڈیوٹی ءَ جاڑی بوتگ انت کہ تراک بوتگ۔ دومی نیمگ ءَ بلوچستان ءِ سیاسی راہشوناں گوشتگ کہ صوبائی حکومت امن ءُ ایمنی ءِ جاوراں گر ءُ دار کنگ ءَ ناکام ایں، مردماں تحفظ دئیگ حکومت ءِ ذمہ داری ایں۔ آہاں گوشتگ کہ انچو چیک پوسٹ ءِ تہا ءُ سیکورٹی تھریٹ ءِ بوہگ ءَ پد ہم رکشہ گوں بارودی مواداں کوئٹہ ءَ سر بوتگ، ارشکار چہ کجا اتکگ ءُ کیا رسینتگ انت؟ اے ہما جست انت کہ باید انت حکومت اشانی پسو ءَ بداں۔ پاکستان ءَ 60 درسد آپ ذخیرہ نہ بوگ ءِ سبب ءَ زوال بیت۔ ویلتھ پاک ءَ وتی رپورٹ ءَ گوشتگ کہ موسمی بدلی ءُ آؤکیں خطرہانی گر ءُ دار ءَ قومی ءُ ہندی سطح ءَ آپ ءِ وسیلہاں پہریزگ ءَ اشتاپی ءَ گامگیج زورگ المی انت۔ ڈپٹی ڈائریکٹر پاکستان کونسل آف ریسرچ واٹر ریزرور مس سائقہ عمران ءَ ویلتھ پاک ءَ گپ کتگ ءُ گوشتگ کہ سرجمیں دنیا ءَ آپ ءِ وسائلاں اثرمند کنوکیں مزنیں عنصرے موسمی بدلی آں، چریشی ءَ پاکستان ءَ آپ ءِ دستیابی کم بوت کنت۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ پاکستان ءِ آپ ءِ نیٹ ورک سک نزوریں ءُ ادا وشیں آپ ءِ وسیلہ ہم سک کم ایں۔ ملک ءَ صنعتی، کشت ءُ کشار ءُ لوگاں زمینی آپ درکار ایں۔ زمین ءِ چیر ءَ ابید 70 درسد آپ چہ چاتاں کشگ بیت، گیشتر دستی پمپ، موٹر پمپ ءُ اے دست ءِ سرا چاتاں کشگ باں۔ نوں ملکی ءُ درملکی ہال۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ بندش جتگیں ٹی ٹی پی ءِ نیمگ ءَ کوئٹہ ارش ءِ ذمہ واری ءِ قبول کنگ بیمناکیں گپے۔ اے پہ سرجمیں دمگ ءَ پہ امن ءُ ایمنی ءَ خطرناک انت کہ ٹی ٹی پی پدا سرگرم انت۔ پریس کانفرنس ءَ تران کنان ءَ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ بندش جتگیں ٹی ٹی پی ءِ پاکستان ءَ ناشرکاری ءَ دست مان انت، ترس ءُ بیم ءِ گپ ہمیش انت کہ ٹی ٹی پی پدا سرا چست مہ کنت۔ آئی ءَ گوشتگ کہ ریاست ہست انت گڑا مئے درستانی سیاست ہست انت۔ پاکستان ءَ ایران ءِ سفیر سید محمد علی حسینی ءَ گوشتگ کہ میان استمانی طاقتاں ایرانی جنین رد داتگ انت ءُ زان، زندگی ءُ آزاتی ءِ گپ دپا داتا۔ اے وڑیں رد دئیگ ءُ رپک سازی ءِ مول ءُ مراد ہمیش انت کہ مردم منینگ بہ بنت کہ اسلامی نظام ءَ جنین دیمروی دئیگ ءَ نہ بنت ءُ جنینانی پیشرفت ءِ مستریں اڑاند اسلامی نظام انت۔ ایران ءِ سفیر ءَ وتی اے ہیال ءُ لیکہ خانہ فرہنگ ایران کوئٹہ ءَ اتحاد، امت ءُ اسلامی یکجہتی دیمروی سرحال ءَ بوتگیں مراگشے ءَ دیما آورتگ انت۔ زانگ بیت کہ ایران ءَ اے وہد ءَ حکومت ءِ ہلاپ ءَ زہرشانی برجاہ انت۔ اے زہرشانی ہما وہد ءَ بندات بوتگ انت کہ ستمبر ءِ ماہ ءَ کرد جنینے ایران ءِ اخلاقی پولیس ءَ جتگ ءُ کشتہ۔ اش اتنت ہنوگیں ہال۔ پہ گیشتریں ہالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنت مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت، شپ شمئے وش بات۔